ਸਦਾ ਜੀ ਮਾਧਵੀ ਸਦਾ ਜੀ ਆਜ਼ਾਦਾਰ ਤੇ ਤਿਆਂ ਜ਼ਰਬਾ ਮਰੇ ਸਨ ਕਿਆ ਮੈਂ ਪਹਿਲੇ ਹੀ ਮੁਕਿਆ ਬੈਠਾ ਖੰਜਰ ਮੈਂ ਬੇਕਸ ਤੇ ਮੇਰੀ ਬੇਕਸ ਜ਼ਈਫੀ ਦਾ ਸਹਾਰਾ ਪੁੱਛਦੀ ਖੜੀ ਏ ਆਨ ਦਿਮਾਗੀ ਗਰੀਬ ਹੈ ਸ਼ਾਲਾ ਬੇਣੀ ਗਰੀਬ ਨਾ ਹੋਵਲ ਹੈ ਗੋ ਸ਼ਾਲਾ ਬੇਣੀ ਗਰੀਬ ਨਾ ਹੋਵਲ ਹੈ ਮੈਂ ਪਿਆਦਾ ਸ਼ਰਾਫਤ ਦੀਆਂ ਲਿਖੀ ਵੀਰ ਦੀਆਂ ਜਾਗੀਰ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿਹੜੀ ਮਜਬੂਰੀ ਐ ਸਲੱਥੀ ਵਾਂਗ ਗਾਲੀ ਦੇ ਖੜੇ ਹੋਏ ਉੱਠ ਤੋਂ ਪਾਬਿਨ ਤੇ ਬਤੂਲ ਸਜੀ ਸਰ ਚਮਕੇ ਧੀ ਮਜ਼ਲੂਮਾਂ ਦਾ ਆਖੇ ਗੁਰਬਤ ਦੀ ਤਸਵੀਰ ਬੀਬੀਆਂ ਦੀਏ ਆ ਦੇਖ ਮਸੂਮਾਂ ਉੱਠ ਤੂੰ ਤੁਰਦੇ ਉੱਠ ਤੂੰ ਸਹਿਣ ਦੀ ਆਈ ਸਦਾ ਅਲਵਿਦਾ ਅਲਵਿਦਾ ਗਾਜ਼ੀ ਦਾ ਵੀਰਣ ਅਲਵਿਦਾ ਸਦਾ ਜੀਓ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਅਲਵਿਦਾ ਹੈ ਅਲਵਿਦਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਅਲਵਿਦਾ ਅਲਵਿਦਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਅਲਵਿਦਾ ਅਲਵਿਦਾ ਸਦਾ ਜੀਓ ਬਾਬਾ ਅਲਵਿਦਾ ਜੀਓ ਅਲਵਿਦਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਅਲਵਿਦਾ ਅਲਵਿਦਾ ਸ਼ਾਮ ਵੇਲੀ ਵੀਰ ਵੇ ਤੇਰੇ ਆਬਿਦ ਕੁਛ ਮਰ ਗਏ ਗਿਲ ਗਿਆ ਅਲਵਿਦਾ ਅਲਵਿਦਾ ਉਜੜੀ ਦਾ ਵੀਰਣ ਅਲਵਿਦਾ ਅਲਵਿਦਾ ਜੀਓ ਜੀਓ ਹੈ ਅਲਵਿਦਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਸਦਾ ਜੀਓ ਮੌਤ ਤਾਂ ਉਹ ਜਦ ਆ ਗਈ ਹੈ ਮੈਂ ਦਾ ਲਾਸ਼ਾ ਸ਼ਾਮ ਹੈ ਵੇਂਦਾ ਪਿਆ ਅਲਵਿਦਾ ਅਲਵਿਦਾ ਕੁੱਠੀ ਹੋਈ ਦਾ ਵੀਰਣ ਅਲਵਿਦਾ ਸਦਾ ਵੀ ਨਾਲ ਹੈ
دل تیرا آدھی ویندی اے الوداع کربل دا مالک الوداع مظلوم کربلا دا وینا ہے مخدومہ شام جو ویندی پئی ہیں ول سے کڈا بیبی ادی قیدیاں دی ویر کیڑیا مرضیاں ہن تا بس امت دی جیڑیاں مرضیاں ہن تا مل سو جدا تھی ساری الوداع الوداع قیدن دا ویرن ہے الوداع تھکن سے پہلے ممبر زوار صاحب کو دے ماں جے تین زندگی بابا جی یہ وین پڑھ ساں کیوں مجبور ہو گئے ہیں سارا دین مظلوم دا ذکر سنیا وے اوندا خلاصہ ہے یہ وین اساں روندے کیوں ہیں مقصد کیا ہے اتھے کوئی بندہ بھجدا ویندا ہوے تو روندا ویندا ہوے ہر بندہ روک کے پوچھسی بھائی تیرا کیڑا نقصان ہو گیا حد ہو گئی تو ستا اپنے اپنے علاقے چ مظلوم دا ذکر کریں دیو سائیں تو پوچھو زمانہ بے حیا ہو گئے محرم دے وچ اسا سفر کریں دیو نا ساکو پتہ ہی ہن محرم دے وچ مولا جان دے ویڈیو پہ بن گئی اپنے ایک ایک لفظ دا ذمہ دار ہاں ہن محرم دے وچ ساکو سڑکاں تے روڈاں دے اتے باراتاں مل گئی محلے چ کہیں دی فوتگی ہو وجے شادی رک وندی ہے تینو حیانیا دا کلمہ گو کلمہ ہی پڑھ دیں تو جنہیں در تے بہتر جنازہ کی میں سائن رلیے تے کو کیا پتا ہے اللہ دینا تے یو وین چا شروع میں ممبر زوار سے پڑے وہاں کی میں سائن رلیے اے مجلس دا مقصد سا رو کے لوگاں نو کے دسیں دیا وہ کی میں سائن رلیے تے کو کیا پتا ہے تیرا لگیا کچھ نہیں ہوں دا بچیا کچھ نہیں وہ کی میں سائن سنو سر سنو وین ہے چکرے کیا پتا ہے تیرا لگیا کچھ نہیں ہوں دا بچیا کچھ نہیں وہ گھر بیٹھے ملیا تے کو لا الہ کیوں گھوڑیاں نال بھجیں دے رہے اٹھ سفر چون دے تو سمویاں نال وی جگ کیتی سلام تائے نہیں یاد سکو رمن تو حد کے لے ہو کیا رہ گئے بھیڑ میرا کیا پتا ہے تنہ لگیا کچھ نہیں ہونا بچیا کچھ نہیں تو وچ محرم خوشیاں مناویں تم اپنے پترا کو سہر پاوے تبلیغ اور مسائل اپنے پترا کو سہر پاوے غم کیوں کرے سے تدا رشتہ کیا ہے تدا لگیا کچھ نہیں ہوں گا بچیا کچھ نہیں ہوں کی میں سائن سبحان اللہ اللہ اکبر میرے پردہ دار ماما بہنا دیاں دے سدا ایک جو آزان بھاوے شیعہ موزن دے وے بھاوے اہل سنت موزن سدا پردہ دار علاقہ ہے سارے گھر تھی آواز آوے بھاوے شیعہ دی دھی ہوے بھاوے اہل سنت دی دھی آزان دی آواز کنا تے آوے سر تے چادر سب لے دی دینو پتہ نہ ہوئے ماں دیا بچڑا چادر سنبھال اللہ دی اذان پیا دی تہاڈے تے سوال پیا کرے نا پندرہ اللہ نا علی دی تھی شام دے بازار
موزنا دا اللہ اکبر بی بی آدیا یہ اللہ دی اعلان پیا دیئے میں نبی دی دیا وعدان سن کے سر ہے قدر دی ہے اپنی چادر چنے دی وعدان سن کے سر ہے کچھ نہیں ہوندا بچیا کچھ نہیں ہو کیویں سہن دی ہے